الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. منی واجہ و دوستاں، مات و گہاراں، چونکہ پیسرا ہم ما یک ویڈیوے بنائینتگ ات کرونا ءِ بیماری ءِ بارہ ءَ، کہ بیماری کہ مرچی دنیا ءِ توکا پھیلتا اور پوریں انسانیت، پوریں ڈاکٹر درو بے بساں، لاک ڈاؤن ءَ، یکے دومیا ملاقات کت نہ کن، چنچو فٹ فاصلہ ءَ اوشتاتا اور انتہائی یک مصیبتے توکا مبتلا ایں۔ ہنچو کہ پیسرا من گوشتگ ات کہ اللہ رب العالمین اے وڑیں آزمائش کاری تاکہ بندیانا امتحان بکن، کہ سبق حاصل کن کہ انسان تو ستر دیما بروئے، اللہ ءِ قدرتانی دیما تو عاجز ئے اور تو اللہ ءِ آزمائشانی توکا و اللہ ءِ امتحانانی توکا تو سمجھانا ہچی کت نہ کنے، اگر اللہ بلوٹی تو ہچی دنیا ءِ توکا کت نہ کنے۔ تو منی واجہ محترم، اے وبا کایاں، اے بیماری کایاں، اے یقیناً مئے شمئے سبق ءِ حاصل کنگ ءِ واسطہ کایاں۔ اگرچہ لہتے اشان نہ منی، آئی ءَ قرآن سنت سر عمل نے، ایمان نے، آ و نہ منی، آ گوشی انچو وت کایاں، بلے قرآن مارا ہمے تلقین ءَ کن کہ ہرچی کہ بگاڑ کایاں، بیماریانی شکل ءَ کایاں، فتنہ و فسادانی شکل ءَ کایاں، ظلمانی شکل ءَ کایاں، ظالمیں حکمرانانی شکل ءَ کایاں، ہرچی کہ کایاں، اے ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس، تئی جند ءِ کرتوتانی سبب ءَ اللہ ءَ ترا عذاب توکا مبتلا کتا۔ یا تو نیکی ئے گڑا ترا امتحان و آزمائش توکا مبتلا کتا، تئی ایمان ءَ چاری، تئی تقوی ءَ چاری، تئی رابطہ ءَ گوں وتی رب ءَ چاری کہ باریں مصیبت وقت ءَ تو زانے کہ منا یک خالقے ہا کہ آ بغیر آئی ءَ منی مصیبتاں کس حل کت نہ کن اور تو چہ درستاں پیسر ہمائی طرف ءَ رجوع کنے۔ اللہ تعالیٰ اے وڑیں نہ آزمائنی اور لہتی ءِ سرا وتی عذاباں راہ داں۔ چونکہ موجودہ دور توکا ما شما یک بلاہیں بیماری توکا پستگیں۔ ہنچو کہ پیسرا من گوشتگ ات کہ اشی توکا یکی ہمشیں کہ ہما احتیاطی تدابیر کہ ہستنت۔ شریعت ہم مارا حکمان دیگا اینگو کہ وبا کایاں، مصیبت کایاں، بیماری کہ یکے دومیا منتقل بوگے، سمجھنا، متعدی یا بیماری گوشنت کہ آ یکے گوں دومیا منتقل بی، یکے دومیا لگیت گوں، سمجھنا؟ تو آئی ہما اطباء و ماہرین و ڈاکٹر کہ آ گوشنت کہ انچو فٹ فاصلہ یا بو، تجمع مکن، نزدیک مبو، دستاں بار بار بشود، وتی سمجھنا ماسکا ببند، ڈنا درکائے، ہجومانی توکا رئے وتی ماسکا ببند اور وتی ارد و گردا صاف بکن، وتی دستان، وتی خوراکاں صاف بکن اور ہما مطابق کہ حکومت مارا تلقین کنگائیں کہ ما تجمعاتاں، حدیقیانی توکا یا کہ بازارانی توکا فضول بایدیں کہ انوں بیماری وبا کفتگاں، لوگانی توکا ضعیفیں مردم ہستاں، کمزوریں مردم ہستاں کہ آہانی قوت مناعت کمزوریں، قوت دفاع کمزوریں، تو آ بایدیں کہ ما شرعی حکمانی مطابقا وتی حکومتانی گپاں بزوریں، آہانی قوانینانی احتراما بکنیں اور ہما اطباء و ماہرین کہ مارا چے گوشنت اے بیماری بارہا، آہانی گپاں ہم بزوریں گوں اور ساتھ ساتھ وتی ہما طبعی خوراک کہ آ منی تئی ہما قوت مناعت ءِ دیما برگ ءِ سبب بناں، آ خوراکاں صافیں طریقے ءَ حلالیں اندازے ءَ استعمال بکنیں گوں اور ساتھ ساتھ ہما رب العالمین ءِ ویکسین ءَ ہم بے حال مبیں کہ اللہ ءَ منی تئی حفاظت واسطہ منا ترا داتگاں کہ آ ذات چہ درستاں طاقتوریں۔ وقتے کہ من تو وتارا آئی حوالہ ءَ کنیں انشاءاللہ ہرچ وڑیں بیماری بے آ ختم بیت، رو ترا اثر نہ کن۔ آ انچو کہ پیسرا من گوشت، سمجھے نا؟ اللہ نبی ءَ فرمائے، ہر کجا مسلمان، مات، گہار، جنین، مردین، آ سئے براں قل هو الله احد ءَ بوانی، سئے براں قل اعوذ برب الفلق ءَ بوانی، سئے براں قل اعوذ برب الناس ءَ بوانی، روچے دو ٹیم ءَ، صحب و بیگا، فجرا چہ بعد یا عصرا چہ بعد یا مغربا چہ بعد، سئے سئے ٹیم با، سئے سئے براں، اے سئیں سورتاں بوانی تو ترا دم بکن۔ سمجھے نا؟ دم کنگ طریقہ اش انت، تو سئے براں الحمد وانت، دستاں چو تک بجن، پدا اے دستاں پورا وتی جسما چو بلگاش، تاں وتی دست و پاداں۔ ہمے وڑا قل اعوذ برب الفلق ءَ بوان سئے براں، ہمے وڑا ترا دم بکن۔ سئے براں قل اعوذ برب الناس ءَ بوان، ہمے وڑا ترا دم بکن۔ پدا ہمے وڑا سئے براں بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الارض ولا في السماء وهو السميع العليم۔ اور پدا جسما انچو تئی تک تئی دستاں بلگن گوں، پدا وتی پوریں جسما ہمے وڑا اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ طریقہ ہمے وڑ بوتا، واجہ وترا ہمے وڑا دم کتا، ہمے وڑا اللهم انی اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق، سئے رندا اشی ہمے وڑا وترا دم بکن۔ ہمے وڑا اللهم انی اعوذ بکلمات اللہ التامات من کل شیطان وہامہ من کل عین لامہ، اے نظر ہم دمیں، سحر ہم دمیں، جن و حسد ءِ ہمدمیں، اور ہر قسمیں ایذا رسانوکیں موذییں گرمکے، مارے، ہرچی آئی ہمدمیں، اے درستانی واسطہ کارآمد بی۔ ایمان و یقین اللہ سرا بی۔ انچو کہ شوجا منا، ملا منا تئی سرا صدق ایں، ملا سرا صدق بے فائدہ، ملا ہچ کت نہ کن۔ اللہ سرا صدق بکن کہ اللہ تئی گف راستاں، توے حفاظت کنوک، بغیر تو دگہ کس نے۔ اے ایمان و یقین تو اشان بوانے اور ہمیں بسمجھے کہ من اللہ حوالے آں، انشاءاللہ ترا کرونا ہو اثر نہ کن۔ احتیاطی تدابیر، اسباباں استعمال کنگ آ ضروری ہے۔ نہیں کہ ما دم کناں، شما کار نے، ما احتیاط نہ کناں، ما ماسک نہ، احتیاطاں اللہ تعالی فرمانے اسباباں استعمال بکن اور منی طرف ہم رجوع بکن کہ مستریں چیز منا، من کہ ترا بچائیناں، اسباباں تئی کارآمد کناں۔ اگر منا تو بے حال کتگ، صرف اسباباں سرا ایمان و صدق ہا، گڑا جاگہ جاگہ اسباب ہم فیل بنت، تئی کارا نیایاں۔ وقتی اسبابانی استعمال کنگا ساتھ ساتھ گوں تو وتی رب سرا اعتماد کنے اور چیزاں استعمال کنے، انشاءاللہ بیماریاں، چہ ہر مصیبتا، چہ حسدا، چہ زہرا، چہ جادوگریا، چہ نظرا، چہ نیمونا، چہ درستاں تو بچے۔ ترا نیمون ہم نگی۔ لاتے شو زمانہ نیمون گی، نیمون ترا فمشگی کہ تو ایمان تئی کمزوریں، جن نے یا خواہشات کہ تئی سرا اثر کن، تو وقتی کہ دمان کنے انشاءاللہ ہچ ملا کرا روگ ضرورت نہیں، ہچ وترا ملا کرا دم جنینگ ضرورت نہیں۔ اے دمان تو وترا وت بجان، وترا وت حفاظت بکن، اشان وت بسک۔ ایشانی سکگ چو گران نہ ایں۔ سمجھے نا؟ بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم۔ اللهم إني أعوذ بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق وبرأ وذرأ، من شر ما ينزل من السماء، من شر ما يعرج فيها، من شر ما ذرأ في الأرض، ومن شر ما يخرج منها، ومن شر فتن الليل والنهار، من شر كل طارق إلا طارقا يطرق بخير يا رحمن۔ اے دمان تو بکنے صحب بیگا، انشاءاللہ اللہ تعالی ترا حفاظت کن۔ اور اے بایدیں کہ ما حکومتاں پریشان مکنیں کہ آ پدا ہنچیں لاک ڈاؤن بکناں کہ مارا سمجھنا تجارت بند باں، کاروبار بند باں، ملک جند ڈاؤن بی۔ اگر ہما حکومت حدودان توکا ما شما وترا بکنیں، انشاءاللہ چند وقتا اے بیماری ختم بی۔ اے ملکانی توکا درستانی ہر کجا کہ ما نشتگیں، بایدیں اودے حکومت ہما احتیاط تدابیران سر عمل بکنیں، اے بیماری انشاءاللہ ختم بی خود بخود۔ اے مئے شمئے سرا ضروری ایں۔ اللہ تعالی مارا شمارا قرآن سنت سر عمل کنگ توفیق بدن۔ أقول قولي هذا، أستغفر الله لي ولكم ولسائر المسلمين.